برای هم میگن که مال داری حال داری مهنت میکنی بینم دست پنجه اولا خیلی میگه که چه خیلی جا توزای اینم خیلی تیز توزا میکنی این برنامه را اول تا خش تماشا که اینم قشخوری کلام پدرکه یا پتپیشی در آبیا خونه بگی باراش مرحمت بین شیری به پول با یک امروز 3 روز چی نمیخریم خیلی ده سلام علیکم دوستای عزیز همه ما و شما میدونیم که اکثریت دوستای ما در غریبی کار و فعالیت میکنن نمیدونن که چه خیلی با فایز پس برای پدر و مادرشون پول روی کنن برای همه شما پیشنهاد میکنیم کارتای تینکوف بلیکا در زیر ویدیو سلکه موندگی اوست تاگ بجیق بدرو چی نمو دیزاین که معقول تای ویبر که در صفکش به پولای وقتی که شما کارتا را زکس میکنین میگیرین میتونین برنامه تینکوف بانک بدیل خود زبانی که شما زبان مادریتون استفاده برین زبانی روسیه، ازبکی، تاجیکی، قرقیزی میتونین شما استفاده برین وقتی که برای شما یگام سوال یگام نفهمی که پیش میاد میتونین شما با رقمایی که در بالای اکران مونده مراجعت کنین دیل خود زبانی که شما میخواین با شما یاری میرسونن برادر عزیز خوبی کارت تینکوف بلیک خیلی زیادن مثال شما میتونین که در یک ماه تا 20000 روبل به فایز با تاجیکستان، ازبکستان قرقیزستان توسط برنامه یا نمره تلفن روی کنین با این کارت شما میتونین هم پتنتون بسپرین هم اویلیگ بگیرین دوستای عزیز برای پیشرفت کاروبار ما برای برنامه میتونین که ایسیلکای زیر ویدیو استفاده برین کارت زکس کنین با تمام شهرهای روسیه به پول برای شما برده میرسونن سلام علیکم دوستای مهربانی ما پادپیچکای قدردان یک برنامه خوب کردم در فرمچم درباره گاو مولا درباره گوسفندا و مخصوص برای گاوایی که شیرته‌اند چی خوراک و چی چیزا برای اینا ما میتیم و چقدر شیرا میتن با دقت برنامه رو تماشا کنید مخلصای مهربان در نمی اوغل حاضر 5 تا گاوای 5 سر گاوی شیرته که کمی کم 20 لیتر شیر میتن اینای گولشتین فریزای ای همه گوی بهترین ما همیه که 30 لیتر شیر میتن اونا دیگری شویتسکی سیمنتال اون 20 لیتر کمی کم شیر میتن شکرانه خدا خواهی قریب که زیاده ممکن است 100 لیتر شیر بگیریم شب و روز نکی همیه که 30 لیتر گوتسم یا او را 20 لیتر گوتسم سهر بگه هم قیمتن یا 50 لیتر شاین همین مالوچکای شهری بختر در میسپریم برای چی میفروشیم رستیگب با خاطر که یه مخ خوراکاشون میشه نماز شما در با نشان میتیم یه مخ خوراکاشون که چی میروه ما چی خیلی خوراک ای گواه میتم بعدا با درباره همش معلومات دادن میگیره میرم یه بار ما درباره چی نشان تا میتم که چی نمود یه ما استفاده میبرم که یا خیلی شیر میتن با علف خالی خیلی شیر نمیتن آدمایی که مول پرورن خودشون با خوبتر میدونن نه محصولاتی که ببینید خوراکی که ما برای نمی گاوای شیرته تیار میکنم 4 چیزه مثال یکمش میگیرم من 1 تن کنجوره 1 تن اردی مکایی 1 تن اردی جو 1 تن دیگه کمی کرد همه همیو را ارالش میکنم و تیار میکنم تیارشون که میکنم بعدا نیخه با در که اینه که در ترشون میکنم یک چند ساعت دم میخوره بعدا میتونم برای چی میگن سیر شیر همین گوه که سیر که کردی شیره زاید گرفتن میگیری این خیلی نیست که همین یک کای خوری بتی و کنجوره خطی با بگوی 30 لیتر شیر میگیریم هم نمیشه دوستای عزیز من یک شیار دارم در زندگی وقتی که نوحیا آمدم بگیم که پیش همین گوهم خودم خوراکاشو نمیتم با خاطر که همین جیانا یا کدام شاگرده که باشه یا را نگاه میکنه اونو دیگه درس میشه که این برادر چقدر گاو را دوست میداره و خودش نگاه و بین میکنه اینو دا درس میشه یا هم خوش رو نگاه میکنن همه وقت گاو مولده باید مهر داشته باشی خیلی بسم الله میکنیم برادر عزیز گاو رازی
меҷӯшем. Аки ман намеҷӯшам, ози одамои махсус ҳастанд ки меҷӯшашона. Шир агар сиём карда ҷӯшиданашонам нишон метем. Нашид фақат чанқа шир мегирем, ин бегонира нишон метем. баъдан хеле хӯрокҳоро дар борошон гуфтумтон. Иним хеле тайёр мекунам. Кадоме ки намефаҳмад дӯстои азизи ман, занг бизанен, мефаҳмонумтон. Ҳами хеле кинен, ҳам дил шона намегира. хӯрок вақте ки асартиши намехӯрам, агар ҳар рӯз шӯрбо бихӯрем, дилмо намезанад. Як рӯз шӯрбо мехӯрем, як рӯз ош, як рӯз нон бирён, як рӯз макарон шила, як рӯз ҳеҷ намехӯрем. Бо ягон рӯз се рӯз ҳеҷ намехӯрем. Хеле да хулоси гавардарои азиз. Дӯстои азиз, ина ҳар чой говора я одамӣ ҷӯшидеста. Ози широшонам нишонтон метем. Хай бародарои азиз, ягон ҷои худнамоӣ неста. Кадоме ки хай имконият дора и барои ӯ бародарое ки ай моя сиёмка кардан нишон додан ки дигар дӯстову бародарода мотиватсия шаванд, гову мол кунану зиндагишона хуб кунанд. гову якуми дима ҷӯшидем. Ина сатело 15 литриам ба фикрам, қариб 12 литри шир додагиян. иншоалло ояндада аппарат мегирем, ба аппарат кормон хеле пеш мерава. Кадомеда ки шир дар корай, марҳамат биен, шири бепул. Дӯстои азиз, ҳаминҷа 5 сар говай, гусалошон ҳамашон дар адиранд. Насиб боша иншоалло бо гусалошам сиёмка мекунам. барномаи дигарида покиза кафтарора, заргушора, штурмарғо, хай бояд чи ба ҷои дигар ҳамада нишон метем. Дӯстои азиз, сари ҳар як ҳами гову ма 4 килои 4 килои намие ки асартияй ба каҳ таршон мекунем. Нигоҳ вақте ки тар мекунӣ, ина як сатили 10 кило 10 кило мешава. Саҳар 4 кило, бегаҳ 4 кило сари ҳар як гов мо бояд бутем. Вақте ки тар мекунем, қариб ки 10 килои мешава. Мерем хай хурданашонам тамошо кунем. جاو میزنن جاو. بیا. دوستای عزیز، ایجاهازی همی 8 سر گوسفنده. 7 بگیم موده، یک تا قشخوره هازی اینی اوگر روی شونایده. برای طول گرفتن، برای هم قشخوره قچشون سر دادگیم. دیگه گوسفنده همش در چراگاه هن. در ایلاق هن خدا خواه در 15 سپتامبر با رمه را همیشه میورن. با پا گیزه که رمه آمد با یک برنامه دیگه برای شما میکنیم. برادر عزیز، яким барнома да дарётон боша, иҷа ҳама ҷой заргушо буд. Ой заргушоро дига ҷо кардам. Дига ҷо бурдум, иҷа фақат говои ширте, гӯсфандо насиб боша, 8 сентябр ҳама ба қора мебандем. Бародари азиз, ӯ дофе ки сиёмка кардам, фақат и тарафи ҷой гово буд, оғло буд, и тараф набуд.
ایرا ناو ساختیم. ایرا با چی خاطر ساختیم که اینا اگه نصیب باشه درست پس ماه سپتامبر میشه همه او دوستا و برادرایی که بقا پرورش میکنن هوا سالقین شید میتونین که بقا را بندین فر بکنین. اینجا برای بقا ساختیم. شکرانه خدا جای 10 بقای ما شخصا ایده سپتامبر بستن سر میکنم. اگر شما که خیلی با دیگرو میتونین که حوزی سرش کن هوا سالقین شید. بچه خاطر ما روزی 10 سپتامبر بقا بندی را سر میکنیم که حوزی هم سر کنیم میشه هوا سالقین شده. با خاطر که کم که دیگر ریمونتی با موندگی نه بولوش تنکا و سویتا موندگی ان شاء الله کمیرم بود کنیم در روزا ده با همه با قوم میارم همجا جوبجو میکنیم. خیلی گوارا دیدین همه شد دربارشون معلومات دادم. این همی اوغلا در 20 روز ساختیم با برشته یک خانه دیگه بولوش اندوا کزگیم. اندوا حتما میکنیم برای هم تابستون ده خوبه هم زمستون ده. ولی اوغل ده یگام مالگاو بستگی نیستیم. انشاءالله ایده هم با قرآن میبندیم و فربه میکنیم و بزرگ بروردنشون میگیریم. دوستای عزیز بعد هر یک خوراک دادم خوراکارمو در اینجا تیار میکنم با هم خاطر جره میشون تازگی میگن گرمی سلامتی. دوستای عزیزی من این اینجا 8 دانه گوسفنده 4 تاشا برای پتبیشکایی که کم بیزاعتن گوسفندای مادهی کلونن توفا میکنیم. برادرای عزیز ای همه یک خواهش دارم که اینجا یک کانال نوی ما اینجا دوره چشم میمونم در این کانال فقط درباره زر گوش و همه فرمای ما انشالله برنامه میشه. اگر امکانیت باشه بدریم پادپیسی سکنین یا تا کامنتار کنین انشالله دستگیریاتون به نظر گرفته همه وقت در خدمت همه شماییم.